ਜਜ਼ਬਾ ਵੇਖੋ, ਜੋਸ਼ ਵੇਖੋ, ਸੈਟਿੰਗ ਵੇਖੋ, ਤੁਸੀਂ ਚੁੱਕ ਸਕਦੇ ਹੋ, ਇਹ ਨਹੀਂ ਚੁੱਕਦਾ। ਇਹਦੀ ਹੌਸਲਾ ਅਫਜ਼ਾਈ ਬੱਚੇ ਦੀ ਕਰੋ। ਸ਼ਾਬਾਸ਼ ਮੇਰਾ ਬੱਚੜਾ।
اپنے ہم عمر بچے تبلیغ کری ہے سمان نہ نہیں کافر جڑا ہزاراں نال کلا لڑدا اس اپنا ودایا روب 70 مال لمبا زنجیر 70 گز 70 گز لمبا اس زنجیر دا کلا اپنے پیر دے گھٹے پا کے چھکی آندا ایندا روب دیکھ کے ہر کوئی ڈر گیا ماں بچے چال ہے روڈ بلا کو گئے شٹڑا بند ہو گئی دعا ہے بانی مجلس واجب الاحترام مداح آل محمد جناب زوار بشیر حسین سالک صاحب دا اس صفیہ دا وچ آیا خالق کائنات اپنے دربار عالی اج منظور تے مقبول فرماوے بیمار گھر دا صدقہ مولا انہاں نوں مزید شفا